ہیکوں جیڑھا نا، ایندے چوں 50 کڈھ گھن۔ یکے چا نی؟ 50۔ چل، چل۔ 50۔ ہݨ خوش ہیں، ݙیکھ۔ خوش ہیں؟ ہاں۔ اوکے کر۔ جوان ویندا پئے۔ ٹھیک ہے۔ موبائل خوش ہیں؟ سارے تیرے سامݨے چولا، میں فون کیتے، بیٹا میرا پٹرول کائنا۔ السلام علیکم۔ ہاں ویورز، تہاݙا پیارا بھائی سرائیکی منڈا عثمان اکرم تے تساں ݙیہدے پئے اپݨا چینل عثمان اکرم ویلاگ۔ اڄ میں ٻہوں اداس ہاں، او پچھو کیوں؟ عید دا ݙینہہ ہے، عید دا ݙینہہ مقصد کیا ہوندے؟ ساریاں کوں خوشی دا ݙینہہ۔ عید دا مقصد ہوندے خوشی۔ او خوشی امیریں دی صرف کائنی ہوندی، غریبیں دی وی ہوندی رہندی ہے۔ میکوں اینجھے غریب ٻچے، چھوٹے چھوٹے ٻچے، چھوٹے چھوٹے ٻال، جنہیں دی حالی کچی عمر ہے، کھیݙݨ دی عمر ہے، ہنیں کنوں میں اداس، ہنیں کوں میں ݙٹھے عید آلے ݙینہہ، یقین کرو، ٻہوں زیادہ افسوس تھئے کہ عید آلے ݙینہہ اڳے پچھے تاں چلو جیویں او ودے رہندن، عید آلے ݙینہہ تاں چلو ہنیں دے اندر، ہنیں دی خوشی اچ تھوڑا جیہا اضافہ کیتا کرو، ہنیں دے جیڑھا نا دکھ اچ شریک تھی ڳئے کرو۔ عید دا مقصد کیا ہے؟ خوشی دا ݙینہہ۔ تے اگر عید آلے ݙینہہ وی او غریب شودے نی خوش تھی سڳدے، ہتھوں پریشان تھیندن، تاں ہنیں سارے کنوں پچھ تاچھ کیتی ویسی۔ کل قیامت آلے ݙینہہ سارے کنوں پچھیا ویسی کہ غریب ٻچہ، چھوٹا جیہاں ٻال، ہوندے کنوں کپڑے کائنا ہن پاوݨ دے، ہوندے کنوں جتی کائنا ہئی پاوݨ دی، لیکن تہاݙے کنوں ہر چیز، ہر چیز ہئی پئی، ہر شے تہاݙے کنوں اللہ سئیں میں تہاکوں ݙتی ہم، تے تساں کیوں نہ ہوندی مدد کیتا ہوے؟ کل پچھا ونڄے تاں لیکن اساں شرمندہ نہ تھیووں۔ اینجھے ڈھیر سارے ٻال میکوں ملین جنہیں کنوں کپڑے جنہیں کنوں پاوݨ دے کائنا ہن، جتی پاوݨ دی کائنا ہئی، پھٹے پراݨے کپڑے پاتی ودن عید آلے ݙینہہ۔ میکوں بڑا دکھ تھئے۔ تے ولا جیڑھا نا او ویڈیو میں جیڑھا نا بݨائی ہے، او میں تہاݙے نال شیئر وی کریندا پیاں۔ اینجھے ڈھیر سارے میکوں ٻال ملین، حالی تک وی میرے چینل کوں لائک تے سبسکرائب نہیں وے کیتا تے جلدی جلدی کر گھنو تاکہ میں ویڈیو شروع کراں، تہاکوں او ٻال میں ݙکھاواں جنہیں کنوں پاوݨ دے کپڑے وی کائنا ہن۔ باقی لو you تھی ڳیا۔ السلام علیکم، سلام کر۔ کیا ناں ہے تیݙا؟ ناں تیݙا، ناں کیا ہے؟ ولا۔ ہیں؟ ولا۔ ولا۔ چوکھی عیدی بݨی ودی، عید دی خرچی چوکھی ہے؟ کائنی۔ عید دی خرچی کجھ کائنی؟ ہاں۔ جیب چیک کروا، ہاں۔ ݙکھوا۔ ٻئی کجھ کائنی؟ اے بھی، اے کیا ہے؟ اے ہے کیا نا خود جے؟ عید دی خرچی کئی کائنی ݙتا تیکوں؟ ہاں۔ اے پستول کتھوں چائی؟ ݙکھا ہاں۔ عید دی خرچی میں تیکوں ݙینا، کھڑ، کھڑ۔ اے پر پستول ݙکھوا۔ اے کتھوں چائی؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ کتھوں چائی؟ چوکھی عید دی خرچی ہووے تیکوں ݙس۔ عید دی خرچی چوکھی ہوئی؟ 50۔ 50 روپیہ؟ ہاں۔ بس؟ ہاں۔ زیادہ نہ؟ ہاں۔ اچھا یار، اے تھوڑا دماغ دا ہلیا ہویا، ایں غریب کوں کئی عیدی دی کینسی ݙتا، ہیکوں ولا اساں ݙے ݙینوں عیدی۔ 50 ہووے بس؟ ہاں۔ اچھا یار، تیکوں 50 ݙینوں ٻیا کوں۔ کھڑ تھی، کھڑ تھی، کیݙے ویندا پئیں ولا؟ ہاں۔ ٹھا، ٹھا مار، ٹھا مار۔ ولا اے 50 ݙیندے پیوں۔ نی مریندا ٹھا۔ ہیکوں جیڑھا نا، ایندے چوں 50 کڈھ گھن۔ یکے چا نی؟ 50۔ چل، چل۔ 50۔ ہݨ خوش ہیں، ݙیکھ۔ خوش ہیں؟ ہاں۔ اوکے کر۔ جوان ویندا پئے۔ اے جیڑھا میں ٻال تہاکوں ݙکھاوݨ آلا، ہیندا پیو کائنی، ہیکوں چھوڑ ݙتس۔ اے ساکوں اڄ میں پمپ توں پٹرول پواوݨ ڳیا تے اے میکوں ملیے۔ اتھاں کہ میݙی اتنا فرصت کائنا ہئی کہ میں ہیندی زیادہ ہیلپ کر سڳاں، لیکن میں تھوڑی بہت جتنا میرے کول فرصت ہئی میں ہیلپ کیتی ہے، میں تہاکوں ݙکھینداں۔ او شودا ٻیٹھا تھیا پمپ دے اتے، نہ ہوندے کپڑے ہن، نہ ہوندی جتی ہئی، پراݨے پھٹے پراݨے کپڑے پاتی ودا، او میں تہاکوں ݙکھوینداں۔ پی پی۔ ہاں۔ السلام علیکم۔ کتھوں دا ہیں؟ ہیں؟ پروں دا؟ پرمٹ دا۔ پرمٹ دا؟ جی۔ تے اتھاں کیا کرݨ آیا ودیں؟ ادھر بوا دا گھر۔ بوا دا گھر ہے؟ جی۔ عید دی خرچی ہے؟ جی۔ عید دی خرچی؟ او جوان 50 ݙتے۔ جوان 50 ݙتے؟ جی۔ ابا ہے تیرا؟ جی۔ او کیا کریندے؟ او یو ٻئی شادی کیتے۔ ٻئی شادی کیتے، تیرے تو فوکس کیا نہیں ہوندا؟ تیکوں عید دی خرچی ݙتس؟ کینسی ݙتا؟ کینسی ویندا۔ کینی ویندا ہوندا کنوں؟ اے، تیری چوکھی ہے عید دی خرچی؟ جی۔ اڄ تیری عید دی خرچی چوکھی تھئی ہے؟ 400۔ 400؟ نویں کپڑے کینی گھدا؟ گھدے۔ ہیں؟ گھدے۔ اے ولا، اے پراݨے کیوں پئی ودی؟ کائے۔ ہیں؟ کائے۔ اے جتی پراݨی ہے؟ نویں کینی گھدا؟ او یا پیسے۔ ہیں؟ گھن گھدے۔ گھن گھدی؟ پئی کیوں نہیں ودا؟ او یا گھن گھدن۔ اچھا، جیباں ݙکھا، اچھا، پیسے چائی ودی، جیباں ݙکھا۔ اے پنج۔ پنج ہے، ݙکھا۔ او وی جیب ݙکھا۔ ہݨ تیکوں میں ݙیواں؟ ہیں؟ ݙیواں؟ عید دی خرچی ݙیواں تیکوں؟ ݙس۔ او ݙس، ݙیواں؟ کھیلنا، اگر تیکوں عید دی خرچی ضرورت ہووے تاں ݙیواں، ݙس۔ ہیں؟ 50 ݙیواں میں؟ ہیں؟ ݙے چا، ݙے چا ہݨ۔ اے کیا؟ موبائل سارے تیرے سامݨے چولا، میں فون کیتے بیٹھا، میرا پٹرول کائنا۔ ہݨ خوش ہیں؟ ہݨ گھر ویسیں پیا یا پچاؤں؟ ہیں، ویسیں پیا؟ ہیں؟ گھر ویسیں پیا؟ گھر ویندا پئے میں؟ ہاں، گھر ویندا پئے۔ اچھا، اچھا۔ تے ہاں ویورز، اے جیڑھا بھائی ساکوں ملے، اے کپڑے تاں نویں پاتی ودا، لیکن کیا پتہ ہیکوں کئیں ݙتے نے کپڑے، لیکن اے ٻہوں زیادہ غریب ہا، ہیندے کنوں عیدی کشا کائنا ہئی۔ ہیندی وی داستان تہاکوں سݨیندے ہیں ویڈیو وچ۔ باقی لو you تھی ڳیا۔ گوشت گھدی ودی؟ کتھوں گوشت گھن آئیں؟ مہاجرے نوں؟ جا۔ سلام کر۔ وعلیکم۔ عید دی خرچی چوکھی بݨی ودی؟ 1000، 1200 ہے۔ اچھا، ݙکھوا ہاں۔ اے سائیں۔ کئیں کئیں ݙتے بابا؟ ہر کئی ݙتے۔ اڄ میرا پتہ کیا ارادہ ہوئی؟ ہاں۔ تیکوں میں پیسے ݙیواں۔ اچھا۔ اے بندہ نا جیڑھا نا نویں کپڑے کینسی گھدا، تے اے پراݨے پاتے سی، تے ات ڳالھوں اڄ میرا جیڑھا نا روح ہا ہیکوں پیسے ݙیواں۔ لیکن اے میری جیب کنوں وی زیادہ پیسے چائی ودے، میں کنوں وی زیادہ پیسے چائی ودے۔ ڳݨ ہاں کتی ہن؟ 400، 500، 600، ہاں۔ 700، 800، 900، ہاں۔ 1000، 1100، 1200، 1300، 1400، بابا، بابا۔ 1500۔ اے جیڑھا نا 1000، 1200 بݨی ودے نا، مطلب ساݙے کنوں وی زیادہ پیسے بݨی ودے۔ چلو صحیح، جے اے مک ونڄن، ولا تیکوں اساں عیدی ݙیسوں، ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتھوں گوشت گھنے توں؟ مہاجریں توں۔ اے جیڑھا نا ذمہ دار ہے، ہیکوں عید دی خرچی نہیں سݙیندے۔ اے اپݨے جیڑھا نا، اے ہتھوں ساکوں ݙیوے۔ ٹھیک ہے، ہاں، چل مار۔ گوشت گھن ودا، انجوائے کر ودا، عید گھن ودا، ٹھیک ہے؟ ہاں۔ کی ٻیا کوئی مسئلہ مسائل ہووے؟ مسئلہ مسائل حالی ٻیا کے کرے۔ اوکے، ہݨ خوش ہیں؟ ہاں، خوش ہیں۔ اوکے۔ منگی تے یکیاں اپݨے چھوہریں کولوں ہاں۔ اچھا، یکے چھوہریں کنوں منگے وے؟ جی ہاں۔ تے ݙتا ہک۔ توں وݙا جوڑ دا پتر، توں موبائل چا کے یکیاں ڳالھیں میں نے چھپے نکلا۔ ݙے گھن بھائی۔ نہ، اگر تہاݙے کنوں ہݨ ݙے گھن۔ میری ڳالھ سݨ۔ ہاں، نہیں، ݙے گھن، ݙے گھن۔ اگر تہاݙے کنوں عید دی خرچی کائنی تاں میں ݙیواں۔ جی۔ پہلے ݙکھاؤ۔ کائنا توں، شرط، اے کیا؟ شرط میری اے ہے، اگر جیب تہاݙی نہ ہوئی، میں ݙیساں عید دی خرچی۔ کائنا، میں ݙے نہیں سڳدا۔ کیوں؟ اچھا، کیڑھے پتر ݙتی ہے عید دی خرچی؟ میرے کوں یکے ݙتی۔ یکے ݙتی ہے؟ یار، ݙاڈھا غصہ تھی ڳئے۔ اے بندہ نا جیڑھا ساکوں دلوں ساکوں پکوڑے کھوایس، تے ہیندے کنوں پچھدوں عیدی ہیندی چوکھی ہے، اگر ہیندے کنوں کشا نہ ہوئی تاں میں ہیکوں عیدی ݙیساں، مسئلہ کائنی۔ اور تیا؟ السلام علیکم، کیا ناں ہے تیرا؟ عمیر۔ چوکھی عیدی تیری بݨی ہے؟ 1000۔ 1000 روپیہ چائی ودی؟ ݙکھوا۔ چیک کریندے ہیں، واقعی کوڑ ماری کھڑے ڳیا، 1000 پئی ودے۔ او بٹوا شٹوا، واقعی انہیں کنوں تاں پیسے ہن پئے۔ 1000 روپیہ ڳݨ تے ݙکھا ساکوں۔ کھا ڳیاں بے۔ چوکھے کھا ڳئی۔ 300۔ 900 چائی ودی؟ 800، 900 ہے؟ ہاں؟ چوکھے نے؟ 700 ہے۔ 700 ہے؟ 740 روپیہ۔ اگر تیرے کنوں نہ ہوندے، ہݨ خوش ہیں؟ ہیں دے خوش ہیں؟ اگر تیرے کنوں نہ ہوندے تاں میں ݙیواں تیکوں عیدی۔ 10 روپے دے، میری لبھدے۔ ہݨ توں تاں چائی ودی، ات ڳالھ نہیں ملنا تیکوں۔ ٹھیک ہے؟ بوتل پیسیں؟ اے سر لوڈ۔ بوتل پیسیں، اے بوتل پیسیں؟ ٻال جیڑھا نا بکھا ودے، باقی سارے کھاندے کھڑن شاید، اے کنا اے تاڑی کھڑا۔ بوتل ہیکوں پی لیندے، بوتل پی ڳئے۔ پی چھوڑ۔ 10 روپے جیب وچ لبھدے۔ ساری، ساری پی چھوڑ۔ ساری پی، ساری پی۔ مزے کر۔ مزے کر۔ خوش ہیں ہݨ، خوش ہیں؟ سر لوڈ، خوش ہیں؟ آ، اتھاں خوشی دے۔ پی چھوڑ، پی چھوڑ یکی۔ کی بوتل؟ ہاں۔ مزے دی ہے؟ ہاں۔ ہاں، اے پکوڑا کھا۔ کھا چھوڑ، کھا چھوڑ۔ مزے کر، مزے۔ کھوا کالی چوٹے۔ السلام علیکم۔ اور تے عیدی ݙیواں تیکوں۔ عیدی ݙیساں، پکی ڳالھ ہے۔ عیدی ݙے ݙے، عیدی ݙینا، توں اڳوں ایݙے آ۔ ایݙے آ، میں تیکوں عیدی ݙینا، اور تے آ۔ کشن میں آدا، اور تے آ۔ کشن میں آدا، اور تے آ۔ چوکھی عیدی ہے تیری۔ السلام، السلام کر۔ کیا ناں ہے تیرا؟ ناں ݙس، ناں ݙس، کیا؟ کل لالا۔ صحیح صحیح ناں ݙس۔ پکوڑے آ ڳئے گائز۔ محمد زید۔ اے بندہ کھویندا پئے ساکوں، محمد زید۔ زید، چوکھی عیدی تیری بݨی ہے؟ 50 کروڑ۔ صحیح صحیح ݙس۔ صحیح صحیح ہے۔ ݙکھا جیب۔ او گھر ڳئے لکھن۔ نہ، جیب ہݨ ݙکھا۔ جیب بھری کھڑی ہے۔ اچھا ݙکھا۔ ݙیکھ، جیب بھری کھڑی ہے۔ اگر تیری عیدی نہ ہوئی تیری جیب وچ، میں تیکوں عیدی ݙیساں۔ ہے 80 روپیہ۔ ݙکھا۔ کتنے دے؟ اے ہیں، 30، اے ہیں۔ اچھا، ٻئے۔ ݙکھا جیب۔ 10، 20، 40، 50، بس ہے۔ نہ، ایہا تیری عیدی ہے، ݙکھا۔ ایہا عیدی ہے، بس۔ 80 روپیہ؟ ہاں۔ نواں سوٹ گھدی؟ کینوی گھدا؟ کیوں کینوی گھدا؟ تے نواں اتھے آ۔ نواں گھدی؟ اچھا، ہݨ مطلب 80 روپیہ چاہیے ودی۔ ہاں۔ خوش ہیں؟ خوش ہیں؟ گھر لاتھن؟ ہاں۔ چلو ٹھیک ہے، ون ون۔ اگر نہ ہوندے تے میں ݙیواں ہا عیدی۔ ہݨ تاں توں چائی ودی، گھر وی آہدا پئی ٻیلی میݙے لاتھن۔ گھر وی لاتھن ہیندے، پیسے چائی ودے۔ اگر اے ہیندے گھر نہ لاتھے ہوندے، پیسے نہ چائی ودا ہوندا، اساں ݙیواں ہا عیدی۔ کیا نام؟ عمیر۔